اسلام عليڪم پيارا سنڌ واسيو رٽائرڊ استاد سارنگ شر جو واقعو جنهن پوري سنڌ کي لوڏي ڇڏيو حقيقت ۾ جنهن شخص ۾ به انسانيت موجود آهي ان کي هن تمام گهڻي ذهني تڪليف پهچائي آهي ته اسان جي سنڌ ۾ ائين به ٿي سگهي ٿو سو انهي حوالي سان سڄي civil society, social media, print media, electronic media, اهل علم، لک ليکڪن، لکندڙن هر هڪ ماڻهو آواز ۾ آواز ملائي هن واقعي کي پنهنجو ان ۾ درد جيڪو محسوس ڪيو آهي انهن سو آئون انهن سڀن دوستن کي سڀن سڄڻن کي آئون انهن کي سلام ٿو پيش ڪريان ته ڪڏهن ڪڏهن اسان ڪنهن واقعي جي ڪري وري گڏجي ٿا پئون ۽ ان واقعي جي جيڪا سا ان معاملي جي مالڪي ڪريون ٿا ۽ تمام اها هڪڙي اتساهيندڙ ڳالهه آهي اسان سڀني جي لاء سو منهنجي دل ۾ ڪجهه شيون مون محسوس ڪيو اهل اسان اولاد آهيون ۽ اسان جا ٻچا پڙهن ٿا ۽ اسان پاڻ اسان جو ساهه مٺ ۾ هوندو آهي جڏهن اسان جا ٻار اسڪول وڃن ٿا يا ٽيوشن پڙهڻ وڃن ٿا ته اهي خيريت سان موٽن اسان جون دعائون انهن ٻارن جي زندگي جي حياتي لاء دعائون هونديون آهن ۽ اهڙي طريقي سان هر والدين جيڪو هر هڪ جنهن جي گهر ۾ ننڍڙا ٻچڙا آهن يقينن انهن جون به اسان وانگر جيان ئي انهن جون به سوچون اهي ساڳيون ئي هونديون پر الله تعالي اسان سڀن جا پوري جڳ جهان جا ٻچا محفوظ رکي ۽ انهن کي وڏي زندگيون عطا فرمائي انهن کي عزتون عطا فرمائي اسان جون نيڪ دعائون آهن پر هڪڙي ڳالهه آهي جيڪا آئون شاعري جي شڪل ۾ توهان جي سامهون پيش ڪريان ٿو، انهي درد کي جيڪو مون پنهنجي اندر جيڪو درد محسوس ڪيو انهي کي توهان جي سامهون پيش ڪريان ٿو. ته پيارا سنڌ واسيو! جت معصوم گلڙن کي لتاڙيو وڃي، جت مستقبل انهن جو بگاڙيو وڃي، جت چونڪن تي نياڻين کي تاڙيو وڃي، جت انصاف لئه ميرن پيرن تي ڀاڙيو وڃي، جت سورن ۾ اندر اسان جو ساڙيو وڃي، جت سبق ٻارن کي اهڙو پاڙهيو وڃي، جت رهزنن کي تخت دار تي نه چاڙهيو وڃي. ته پيارا سنڌ واسيو! هٿ هٿن ۾ جوڙجن، مظلوم سڀيئي مظلوم گڏ سڀيئي ڪجن، ظلم خلاف ڪي گس ڳولجن، وستي وستي واهڻ واهڻ ظالم للڪارجن، گيت ڪي جوان جذبن جا ڳائجن، انڌيري راتين ۾ ڪي جيت، جوت جيت جا جلائجن، ڏيئي رت جا ريج فصل ڪي پيار جا ڪاهجن، ويهي هروڀرو ڇو سور کائجن، هن در هن در ڇو ته ڦيرا پائجن. ڇو پيارا سنڌ واسيو! اڃا به چپ رهون، اڃا به درد سهون، اڃا ڪجهه نه چئون، اڃا ڪجهه نه گهرون، اڃا گڏجي نه پئون، اڃا دربدر هجون، اڃا غمن ۾ گهيريل رهون، اڃا ٻچا چڪ ۾ کڻي گهمون، اڃا معصوم گلڙن جا لاشا ڍوئون، اڃا بکن ڏکن ۾ مفت مرون، اڃا به زنده لاش جيان جيئون. پوء ڇا ڪجي پيارا سنڌ واسيو! سائين منهنجا همٿ نه هارجي. سائين منهنجا همٿ نه هارجي، پنهنجي حصي جي شمع ٻارجي، ڏسي مشڪل دل اصل نه لاهجي، ستل ضمير کي اڄ وري جڳائجي، جن سان لائجي انهن سان توڙ نڀائجي، اهو وچن پيو هر هر ورجائجي، اهو وچن پيو هر هر ورجائجي، ٻيو ڪل خير، وعدو حد ادب، سدائين سکيا هجو، آباد هجو.